عراقي احسن الناس. وفي الفيديو ظهر مصفف الشعر وهو يضع الدبابيس التقليدية، لكن استبدلها بصور اللاعبين المشهورين في شعر العروس. وحصد الفيديو تفاعل واسع على السوشيال ميديا، وجاءت معظم التعليقات مشيدة وداعمة لموقف العروس في تشجيع منتخب بلادها، فيما انتقدها آخرون. دانا كتبت وعلقت: يا حلوها ما شاء الله. وناريهان قالت أنه الفكرة حلوة، بينما نسرين عبرت عن إعجابها بالفكرة واحتمالية أن تسويها لفريقها المفضل ريال مدريد، وقالت: ريال مدريد أنا قادمة. لكن على الجانب الآخر طالها بعض الانتقادات، مثل نوف اللي استغربت وقالت: كيف جتها الفكرة وإيش السبب اللي يخليها تسوي كذا؟ بينما علق عبد الله ساخرا وقال: زين وين صور الاحتياط والإداريين والمشجعين؟ وشهد قالت: نتفرج على الكرة والرياضة بصفة عامة، لكن ما وصلت بي لهالدرجة، شنو جو المجانين هذا؟ وانتم متابعينا، ما رأيكم؟